بسم الله الرحمن الرحيم. ابن ناو خدای پر دلوان کار. سبح لله ما في السماوات وما في الأرض وهو العزيز الحكيم. هر تشتکی العسمان و عردی خدای اج هر تشتکی بابتی وی نبت پاک و پیروز کریا و او ظال کس نشیته یک کار بنجه اد قدر و چکرن و شریعت خدا او هر تشتکی ددان تا جهوی درست. هو الذي أخرج الذين كفروا من أهل الكتاب من ديارهم لأول الحشر ما ظننتم أن يخرجوا وظنوا أنهم مانعتهم حصونهم من الله فأتاهم الله من حيث لم يحتسبوا وقذف في قلوبهم الرعب يخربون بيوتهم بأيديهم وأيدي المؤمنين فاعتبروا يا أولي الأبصار. خدایا یجهیت بنو نظیریا اویت باوری به پیغمبرینیا محمد صلف لبن نئینای اجتا خیوان یپرخ مسلمانا و المدینه درخستین و او دسپیکا درخستن وان بو اج گزیرتا عربا بو شامه هوا گلی مسلمانا هزر ند کر او اب وی حال رزیل ده جتا خود درکون اجبر وی هزاوان هی و جهیا جی هزرت کر آسگهت وان ده عذاب خود جوان ده تپاش و کس نشتوان اینا خود اجویلای و هاتوان یوان چه هزر بونه کری و ترس و صهم مزن هاویت دلت وان او خانیت خو بدستت خو و بدستت خودان باورا خرابت کن و جاهین ای گلی خودان عقل و دیتنت درست و جاکی بخجوه بگیرن یا بسر وان هاتی. ولولا أن كتب الله عليهم الجلاء لعذبهم في الدنيا ولهم في الآخرة عذاب النار. و اگر خود در کفتنا اجتا خیوان السروان ننویسی با او الدنیای دوان بکشتن و گرتن عذاب داد و الاخرت عذاب اگری بوان هیا. ذلك بأنهم شاقوا الله ورسوله ومن يشاق الله فإن الله شديد العقاب. اول دنیای بسر جهیه هاتی و اول آخرت الهیویاوان اجبر هنده چنکی وان به امریا خود و پیغمبری وی کر و وان دجمناتی وان کر و هچی به امریا خود و پیغمبری وی بکت هندی خود یبوی عذاب دجواره. ما قطعتم من لينة أو تركتموها قائمة على أصولها فبإذن الله وليخزي الفاسقين. هر دار قسب که هوا گلی خودان باورا بریبت یان هلا بتل سر بناوی و نبریبت او اب آنهیا خود و امرویه و دا او ابوی چند وان رزیل بکت یتش بن امروی در کفتین دموی هن السر برین دار قسبت وان ظال کرین کو ببرن یان بصوجن. وما أفاء الله على رسوله منهم فما أوجفتم عليه من خيل ولا ركاب ولكن الله يسلط رسله على من يشاء والله على كل شيء قدير. و او مال جهیت بنو نظیریا یه خود اخستیه دست پیغمبر خو هم بب دست و ایناناوی السر پشتا چو حسب و حشترا سیار نببون بله خود پیغمبرت خول سر هچیوی بوت ظالت کت و جاو بشر خوب دستوی و بردن و خود السر هر تشتکی خودان شیانه
چتشتوی بیزار ناکن. ما أفاء الله على رسوله من أهل القرى فلله وللرسول ولذي القربى واليتامى والمساكين وابن السبيل كي لا يكون دولة بين الأغنياء منكم وما آتاكم الرسول فخذوه وما نهاكم عنه فانتهوا واتقوا الله إن الله شديد العقاب. او مال خلق گندای بشر و سیار بونا لسر پشتا حسب و حشترا خود اخستی دست پیغمبر خو او بو خود و پیغمبر ویه اد بر جواندیت مسلمانا دا ید گشتی ده ایت خارج کرن و بو مروفت پیغمبر اصلاف لبن یت نزیکه و بو ایتیم و هجار و رونگانه یت مال و نمای و اوش جهت خود دیر افش برهنده دا مال هما بس ات دست زنگینا دا نبت و هجار جه ات ببار بن و مال پیغمبر بدت هوا یان بو هوا بدانت هنوی ور بگرن و یوی هین شوار گرتنا وی داین پاش هین خوشه بدن پاش و هین تقوای خود بکن و پیگیری بفرمانوی بکن هندی خود یه عذاب دجوار بوی یه به امریاوی بکت و في آية بناخية بوهنده كدفت كارب سنة بيتا كرن. للفقراء المهاجرين الذين أخرجوا من ديارهم وأموالهم يبتغون فضلا من الله ورضوانا وينصرون الله ورسوله أولئك هم الصادقون. وروصا هندك اجفي مال خده اخستيا دست پیغمبر خو بوان هجارانا يتكافرت مكه او نچار کرين اجمال و حال خو دركون و مشخت ببن او داخازش خود دیکن که اول دنیای رزقی بدت وان و الاخرت جوان رازی ببت و او بکرنا جهادت ریکا خود دا دین خود و پیغمبری وی بسر تخن اون یتراستگو ید بکریار گوتنا خراست در خستی. والذين تبوأوا الدار والإيمان من قبلهم يحبون من هاجر إليهم ولا يجدون في صدورهم حاجة مما أوتوا ويؤثرون على أنفسهم ولو كان بهم خصاصة ومن يوق شح نفسه فأولئك هم المفلحون. وأويت المدينة آكنجي بوين وبري مشخت بونا مشختيا باوري إيناي كو أنصارينا أو حش مشختيات كان وبمال خو هاري كارياوان أدكن وحسيدية بوان نابن أجبروي مال بوان هاتيا دان و مشختيا ومروفت بيتوي ببرخوت إيخن أجر خو أو أده و ججيبن وهاتشيش شريكيه وندانا خيرا بيتا باراستن أو أون يتبسر كفتين وجهشتين مراده. والذين جاءوا من بعدهم يقولون ربنا اغفر لنا ولإخواننا الذين سبقونا بالإيمان ولا تجعل في قلوبنا غلا للذين آمنوا ربنا إنك رؤوف رحيم. و او خدان باورت پشتی انصاری و مهاجرت ایکی هاتین ات بیجن خدای ما تو گناهت ما بو ما جبه و گناها بوان برایت ما جی جبه یت بری ما باوری اینایو چوین
و تو کرب و نویانه که بو ایکی اج خودان باورا نکت دلت مدا. خدای ما هندی توی تو اب بنیت خوی مهربانی و تو ابوان ی دلوان کاری و افایت دلیل کدوت مسلمان اب باشی بحث پیشیت خو بکت و دعای بوان بکت و کو او حج صحابیت پیغمبر خود بکت و بحث وان بباشی بکت و دعای بو بکت کو خودش وان راضی ببت. ألم تر إلى الذين نافقوا يقولون لإخوانهم الذين كفروا من أهل الكتاب لئن أخرجتم لنخرجن معكم ولا نطيع فيكم أحدا أبدا وإن قوتلتم لننصرنكم والله يشهد إنهم لكاذبون. اریتا بر خونده یا منافقا او ات بجنب برایت خود کفره داش جهیت بنو نظیریا اگر محمد و هوالتوی هوا جتاخه هوا در بخن ام جیدت گل هوا در کوین و د مسئله شرمزار کرن و در خستنا هوا دا ام گهداریا کسی ناکین و اگر او شر هوا بکن ام ده پشتوانیا هوا کین و خود شهدایت داد که منافقت و سوزا خدا یا واندای جهیا ات دروینن. لئن أخرجوا لا يخرجون معهم ولئن قوتلوا لا ينصرونهم ولئن نصروهم ليولن الأدبار ثم لا ينصرون. اگر جیش مدینه بین در خستن منافقت گلوان در ناکون و اگر شروان هاتا کرن او هاریوان ناکن وکیوان سوز دایه و اگر او هاریوان شری بکن جی او ده پشت دن و روان پاشی خود وان بسر نایخت بلکی دیوان رزیل و شرمزار کت. لأنتم أشد رهبة في صدورهم من الله ذلك بأنهم قوم لا يفقهون. نترسم منافق و صهموان اجهوا گلی خودان باورا ات دل دا پترش ترسوانش خوده چونکی او ملتکن تناگهن کان خود چند یمازنه وج عذابوی ناترسن. لا يقاتلونكم جميعا إلا في قرى محصنة أو من وراء جدر بأسهم بينهم شديد تحسبهم جميعا وقلوبهم شتى ذلك بأنهم قوم لا يعقلون. اگر الهندك گندت آسه و لپشت شیرها و خندکت مکم و دیوارا نبت جهی پیگ و شر هوا ناکن دجمناتیت نفبراوان دا یا دجواره تو هزرد کی او همیل سر ایک گوتن اد کوم بوینه و اب خود دلتوان اد جیک دیرن چونکی او اد آیتت خود ناگهن و هزرا خود داناکن. كمثل الذين من قبلهم قريبا ذاقوا وبال أمرهم ولهم عذاب أليم. متلاوان جهیا ادوی عذابه دا یا خود ابسر وان اینای وکی متلا کافرت قریشیانا الروجا بدره و متلا جهیت بنو قینقاعیانا دموان الدنیای طامکری دیماهی خرابیا کفر و دجمناتیا خو بو پیغمبر اصلاف لبن والآخرت عذاب کپیش و نخوش بوان هیا. كمثل الشيطان إذ قال للإنسان اكفر فلما كفر قال إني بريء منك إني أخاف الله رب العالمين. ومتلاوان منافقا اد سردابرنا جهیا و پالدانا واندا بو شری و سوزدانا کو او پشتوانی وان دجی پیغمبر خود صلاف لبن بکن وکی متلا شیطانیه
دمیوی کفر البر مرووی شرین کری و بریوی دایه و جا دم او کافر بوی شیطانی گوته ازجتا بریمه هندی ازم ازش خدای همی چه کریا اد ترسم. فكان عاقبتهما أنهما في النار خالدين فيها وذلك جزاء الظالمين. و جدی ماهی شیطانی او یاوی مرو و گهداری وی کری و کافر بوی او بو او هر دو چون آگیری هر و هر دیت دامینن و او جزای زوردارانه یتپل تخیبت خودت دانن. يا أيها الذين آمنوا اتقوا الله ولتنظر نفس ما قدمت لغد واتقوا الله إن الله خبير بما تعملون. ای اویت باوری بخوده و پیغمبری وی اینای و کارب شریعت وی کری اج خوده بطرسن و هشیاری عذاباوی بن و بکن یاوی فرمان پیل هوا کری و خوشوی بدن پاش یاوی هین جداین پاش و هر نفسک بلا هزر خو ادوی کاری دا بکت یوی بروژ قیامت پیش کش کری و هین ادهمی کار خدا اج خوده بطرسن هندی خوده یا ابوی کار هینت کن یه شارزایا تشتکش کریارت هوا الوی برزنابت و او ده هوا سراوان جزادت. ولا تكونوا كالذين نسوا الله فأنساهم أنفسهم أولئك هم الفاسقون. و هنگلی خودان باورا وکیوان نبن یت او حق هیلای ی خودل سروان واجب کری و جا اجبر هنده وی باروان اجوان خیرت وانش عذاب رجا قیامت رزگارت کت اجبیروان بر اوید هنه یت فاسق یت کش بن امر خوده و پیغمبری وی در کفتین. لا يستوي أصحاب النار وأصحاب الجنة أصحاب الجنة هم الفائزون. خدانت آگیری ید این عذاب دان و خدانت بحشت ید کفنت خوشیا دا وکی اکنابن خدانت بحشت نه ید مرادت وان بدست کفن و جهر نخوشیا که رزگارت بن. لو أنزلنا هذا القرآن على جبل لرأيته خاشعا متصدعا من خشية الله وتلك الأمثال نضربها للناس لعلهم يتفكرون. اگر اف قرآن مبسر چیا یکی دا اینا بخاره و او اد سوزو گفت و گهشتبان تو دابینی او اد گلوه هزو مکمی و مزنیاوی هی داشت ترصد خوده دا اشکیتو پرد پرد بد و وان متلا ام اد اینین بمروفا اشکرات کین دا او حضرت خو اد شیان و مزنیا خوده دا بکن و اف آیتا بریمت داتا هنده ام حضرت خو اد قرآن دا بکین و خطب گهینین و کاری پی بکین. هو الله الذي لا إله إلا هو عالم الغيب والشهادة هو الرحمن الرحيم. او الله او خدای اب حقی پرستناویت ایتا کرن یکو جوی پیوتر چو خدایت راست نهین زانای تشت وشارتی و آشکرایا اد زانت چه تشت البرچاف هیا و چه تشت نل برچاف هیا او پر دلووان رحماوی همی تشت وگرتین ی دلووان کارا اپوان یت باوری اپوی اینایی. هو الله الذي لا إله إلا هو الملك القدوس السلام المؤمن المهيمن العزيز الجبار المتكبر سبحان الله عما يشركون. او الله یب حقی پرستن بود ایتا کرن یکو جوی پیوتر چو خدایت راست نهین خدانه همی تشتا یکو بے برهنگاری تصرفت وانداد کت اجهر که ماسیه که یه پاکه اجهر عیبه که یه ساخلمه پیغمبرت خو راستگو درد اخت ابوان آیتت اشکرا
يتويد جلوان هنارتين يزيروان السر كريارت بنيت خو يزالا كسوي بزار ناكت كتكارا خلق هميت اخستين بندست خو يخو مزنكرا مزني همياوية يپاك بد خوده اجويتشت بوت پاريز بويت كانا هف پشك هو الله الخالق البارئ المصور له الأسماء الحسنى يسبح له ما في السماوات والأرض وهو العزيز الحكيم او الله افران در او خلق الدف حكمتك تشكرين يوينكيش اپوي رنگيوي بفت نافد باشو صالوختت بلند يتوينه هر تشتكي العسمان و عردي تسبيح ويتكات و او ظالي اد طول فكرنا خدا يدجوار يكار بنجه اترف برنا كار بنيت خدا